رحمت ائله‌سین. دوشموشم بیر درده، یوخ عالمده درمانیم، ننه. بیر باخیملیق عاطفه محتاجیدیر جانیم، ننه. ننه، من کیم ایدیم؟ سن منی قوشدون قلم اصحابینا. در حقیقت سنسن استاد سخندانیم، ننه. حاجی حجت آقا. باخ، جناب سردار بابازاده، آند اولا زهرا جانا، من بئله باخ، دئیه‌یم، آمما قارداشلار اگر دئسه او جور دئییل، منه یئردن جواب وئرسینلر. بیز هامیمیز، نوحه‌خوانلار، شعرالر، هامیمیز، حسینچیلر، اول نوحه‌نی ننه‌میزه دئمیشیک. ننه‌میز قولاق آسیب. دوزدور، سن الله، حاجی حجت بئله‌دیر، باخ. هامیمیز، حاجی، آی جواد، بئله‌دیر. هامیمیز، آی غفار. نوحه‌نی دئینده کی، ننه، من نوحه‌خوان اولا بیللم، منی اوخوت. ننه‌میز بیزی آغلاییب. نوحه‌نی ده اول ننه‌یه اوخوت. ننه، من کیم ایدیم؟ سن منی قوشدون قلم اصحابینا. در حقیقت سنسن استاد سخندانیم، ننه. بورادا ایلشنلر هئچ اؤزگه یوخدور. هامیسی هیئتدیر، من داغدیر. ننه، سن حسینین پاک آدین اولده اؤرگتدین منه. ای، ازبر ائتدیم، لکه‌دن پاک اولدو دامانیم. ننه، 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 سنه جانیم قوربان. آی، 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 منافی، دوننلری جناب سردار بابازاده، تمام فرمانده‌لر وار ایدی. سپاه حضرت عباسدان، شاعرلر، مداحلار، ایلین اول گونو، بایرام گونو گلدیلر، بو ننه قبره گئتدی. ائل چیینینده، بالالار چیینینده، آی طهماسبی، روحانیت مجلسیمیز. اما اسمادن روایتدیر، جنازه تابوت زهرا ائوین وسطینده. آی غفاری، بونا باخ، دئییر، ائوین وسطینده اوشاقلار تابوتو دؤوره‌له‌ییب، ننه، ننه دئییب آغلاییر. دئ، من اعتراض ائله‌دیم، علی جان، مگر پیغمبر تاپشیرمامیشدی؟ ننه اؤلسه، اونون تابوتونو ائودن تئز چیخاردین، قویمایین ننه‌سی اوشاق تابوت اوسته. علی جان، گؤرمه‌یه‌سن بو اوشاقلار اؤزونو اؤلدوره‌یلر دئیه من اعتراضلا دئدیم. اما دئدیگیمه پشیمان اولدوم. آی بابا، دئدیگیمه پشیمان اولدوم. نئجه دئدیم، نییه تابوتو گؤتورمه‌یه‌سن؟ دولاندیم اؤنه باخدی، دئدی: «اسما، تابوتا یاپیشانیم یوخدور.» بئله آدامسیز او. اسما دئییر، زهرادان آرتیق مظلومیت مولایا اوره‌ییم یاندی. نوحه‌خوانلاریمیز، عزیزلریمیز، جاوان مداحلاریمیز. دئییر، امام حسنه دئدیم: «حسن، گئت مقدادا خبر وئر.» حسینه دئدیم: «حسین، گئت سلمانا خبر وئر.» دئییر، اوشاقلار بیر دنه، بیر دنه، آمما هامی اوخویوبلار دا، آنادی جان، اوخویوبسوز دا، دئییر، گئجه‌نین عالمینده سلمان، دئییر، قاپی دؤیدو، دئدی، پیغمبردن سونرا امنیتیمیز یوخ ایدی کی، دئییر، قاپی دؤیولنده دئدیم، خدایا، کیم اولار بو گئجه‌نین واختیندا، کیم اولار؟ قاپی دؤیون، گلدیم قاپییا، کیمسن، گؤردوم اوشاق سسی، قاپینی آچاندا گؤردوم ابا عبدالله. دئییر، تعجبله دئدیم، خدایا، زهرا گون باتاندان سونرا حسین ائویندن کنارا قویماز، ائله هیجانلا خبر آلدیم. حسین، نه وار؟ بئله یانا-یانا دئدی، «عمو، ننه‌م اؤلدو. هئچ کسیمیز یوخدور، تابوتا یاپیشام.» سن الله زهرایه آغلایاسان ها. یارالیسان.